عسلامة. اليوم باش نقراو الكور الثاني من تيم ليمونيتي. ان فات الكور هذا باش نقراو فيه على لي لانفوسيت لي ال تي و لي ال بي، نقراو فيه زادا لي تيب دي رياكسيون immunitaire سبيسيفيك ولا دي ريبونس immunitaire سبيسيفيك اللي هما لا ري ام سي و لا ري ام هاش. باهي، الكور هذا اسمه لي زاكتور دو ليمونيتي سبيسيفيك، يعني شنو الحاجات اللي يدخلوا ويتفاعلوا وقت اللي عندنا une réponse immunitaire spécifique. En fait, كي نقولوا immunité لأن عندنا دو تيب دو l'immunité، عندنا immunité non spécifique و immunité spécifique. وعلى فكرة في الكور هذا باش نحكيو نهتمو بالimmunité spécifique. باش معناها non spécifique؟ non spécifique هذيا موجودة عندنا الناس الكل، يعني ملي ولدنا عندنا immunité non spécifique، حاجة ربانية. باهي، non spécifique تصير راهي هذيا بلا ميم فاسون، معناها ديما تصير بلا ميم فاسون، داكوغ. و elle présente deux lignes de défense. première ligne de défense اللي هما لي barrières naturelles، مثلا اول حاجه الجرثومه مش تدخل لورغانيزم، اول حاجه اللي تعرض لها هي لابو باش يصير غوفلمون و معناها و انفلاماسيون ايتترا هكا. ولا من بعد اذا دخلت الجرثومه الداخل معناها وقوات الانفلاماسيون ايتترا، هنا تحضر دوزيام ليني دو ديفونس اللي هما لي رياكسيون ايمونيتير اي لا فاغوسيتوز. فاغوسيتوز بالعربيه هي البلعمه، ياخذوا لي غلوبول بلون وياكلوا اكل الجرثومه اللي دخلت للبدن. يعني هذه حاجه طبيعيه نورمال تصير ديما ليمونيتي نون سبيسيفيك. لو كان ليمونيتي نون سبيسيفيك ديزولي ليمونيتي سبيسيفيك هي مكتسبه، يعني معناش منها نكتسبوها à travers la vaccination والا لا سيروثيرابي، يعني لانجيكسيون دو سيروم. وهذه تصير انت ونوع الانتيجين اللي باش يدخل للبدن، c'est-à-dire انت والحاجه اترونجير اللي باش تدخل للاورغانيزم. باهي، الكاركتيرستيك نتاع ليمونيتي سبيسيفيك اللي اكيز مكتسبه، سبيسيفيك خاصه يعني بحاجه بانتيجين معين، ديفيرسيفي مختلفه تنشوفوا، ميموار ترانسفيرابل يعني نجم تتنقل من عبد لعبد soit par le sérum soit par les lymphocytes. بالأول propriété نبدأ بها هي l'acquisition. خدينا سوري A عطيناها لا توكسين تيتانيك. التوكسين تيتانيك c'est une bactérie responsable du tétanos، مرض هذايا. دونك هذيا c'est une bactérie نعطيوها للسوري بعد 3 à 4 jours نلاحظوا ان السوري تموت. تو ناخذ دوزيام سوري بي نعطيوها لنا توكسين تيتانيك اللي هو ان فاكسان فيه التوكسين تيتانيك اما افيبلي يعني راقد ما يخدمش دوره. après 15 jours نعطيوها التوكسين تيتانيك، نعطيوها في البكتيريا نلاحظوا انه السوري تعيش. دونك لنا نقولوا كونه لا سوري بي elle est immunisée contre la toxine tétanique grâce à la vaccination. d'accord هنا دي قلناه. باهي، دونك كي هي اللي دونك كيفاش علاش عاشت هي en fait هي دافعت على روحها ضد التوكسين تيتانيك. Grâce à la vaccination, donc on dit que la souris B a déclenché une réponse immunitaire. D'accord? Ben. تو فما la spécificité. على فكرة l'acquisition هي قلتلكم مكتسبة، كيف معناها هي لأن اكتسبت l'immunité عن طريق الفاكسيناسيون باش نجم تدافع على روحها ضد لا توكسين تيتانيك. باهي، دي جوست فسرت معناها acquisition. تو دوزيام كاركتيرستيك ولا propriété عندنا la spécificité. خلينا سوري A عطيناها لا توكسين تيتانيك اللي هي بكتيري ماتت. خلينا سوري B عطيناها لنا توكسين تيتانيك اللي هو فاكسان ابخي 10 جور نعطيوها البكتيري توكسين تيتانيك تعيش. معناها هذه اللي immunisée contre la toxine tétanique grâce à la vaccination. تو ناخذ سوري C نعطيوها لا توكسين تيتانيك اللي هو سي ان فاكسان ابخي 10 جور نعطيوها بكتيري اخرى اسمها توكسين ديفتيريك تموت. دونك هذه اللي immunisée contre la toxine tétanique et pas contre la toxine diphthérique. هيك علاش ماتت السوري. ديك هي la spécificité. La protection acquise contre le tétanos ne protège pas la souris C contre la diphtérie, donc la réponse immunitaire est spécifique. يعني خاصة الريبونس immunitaire خاصة. هذه كعطيناها تلقيح عطيناهولها ضد التوكسين تيتانيك ما تنجمش تدافع على روحها contre التوكسين ديفتيريك. هيك اش معناها spécificité. لا ميموار معناها تقعد الاميونيتي ا ميموار معناها لي لانفوسيت هذوما باغ اكزومبل يقعد باش نحكيو عليهم تو يقعدوا يتفكروا لانتيجين كي يدخل لهم مره اخرى يتفاعلوا معاه بطريقه بلو برولونجي. باش نشوفوا كيفاش. دونك دي لانفوسيت ايون او
un premier contact avec un antigène. على فكرة les lymphocytes هما les cellules اللي يدافعوا على البدن معناها l'organisme contre un antigène, d'accord. Les lymphocytes ayant eu un premier contact avec un antigène sont toujours conservés. On parle de lymphocytes à mémoire. Donc partie منهم les lymphocytes هذوما اللي صار لهم كونتاكت مع الانتيجين يقعدوا à mémoire معناها يعرفوا que l'antigène يقعدوا متخبيين في l'organisme. Si un deuxième contact a lieu avec le même antigène, كان عاود دخل l'antigène هذيك l'organisme, les lymphocytes ils se multiplient plus vite. que lymphocytes اللي يتذكروا l'antigène هذيك يوليو يتكاثروا في ساعة برشا، و ils produisent plus d'anticorps، يوليو يخرجوا أكثر anticorps باش qui va معناها qui vont réagir contre l'antigène. La réponse immunitaire secondaire alors elle est plus forte et plus rapide que la réponse primaire. L'immunité قعدت à mémoire. المرة الثانية كي صار contact مع l'antigène la réponse immunitaire كانت أقوى. La vaccination تستعمل هالبروبريتي هذيا نتاع la mémoire. اش معناها؟ من الأول on présente à l'organisme des microbes atténués ou des antigènes sans pouvoir pathogène، يعني anatoxine، c'est-à-dire من نعطيو l'organisme نعملو vaccin، نعطيو des antigènes affaiblis معناها راقدين ما يخدموش. أما bien sûr les lymphocytes يعملوا معاهم contact. بعد on présente une deuxième fois les antigènes ou les lymphocytes بعد كاش ندخلو les antigènes ونعملوهم contact مع les lymphocytes afin de renforcer la réponse immunitaire باش نقوي في la réponse immunitaire. En cas de contamination ultérieure كده تو كيف ما تسمى بعد معناها le système immunitaire est prêt à répondre très fort et très vite. توي كي السيستم immunitaire مادام عنده ديجا هو معناها l'immunité à mémoire خاطر قبل تعرض للانتيجين هذيكيا دونك فيسع باش يتجاوب مع l'antigène هذيكيا ويدافع على روحه ضده. مثلا وبيان سور il va sécréter un nombre très important des anticorps. مثلا لنا هذه أول مرة les lymphocytes قابلوا مع l'antigène. فما quantité d'anticorps elle est faible par rapport à la quantité d'anticorps produite lors du deuxième contact. هذا deuxième contact quantité d'anticorps تكون أكبر من أول مرة، d'accord. خاطر فما des lymphocytes قابلوا à mémoire كي عملنا لهم دوزيام كونتاكت ولاو يعرفوا ديجا هما من قبل لونتيجين هذيكيك علاش يتفاعلوا معاه بطريقه اسرع واقوى. فما زاده البروبريتي اخرى هي لا ترانسفيرابيليتي، يعني الاميونيتي نجمو نقلوها من عبد لعبد. مثلا خلينا السوري عطيناها فاكسان، عملنا لها فاكسان ابري 15 جور ناخذ من عند السوري سيروم، يعني بريليفمون دو سيروم. دونك السوري هذه elle est immunisée contre la toxine tétanique. بعد ناخدو سوري بي ونعطيوها السيروم تاع سوري عملنا انجكسيون دو سيروم ونعطيوها زاده لا توكسين تيتانيك يعني البكتيري. نلاحظوا ان سوري بي تعيش معناها ولات immunisée à travers la sérothérapie, à travers l'injection de sérum تاع سوري A. Donc la transférabilité, la souris B est protégée par le sérum de la souris A, يعني qui est immunisée contre le tétanos. يعني هذه elle est immunisée contre le tétanos. Donc on a un transfert de l'immunité de la souris A immunisée à la souris B non immunisée. En fait هذه راهي elle est non immunisée من الأول وهذه هي اللي immunisée. هذه ولات معناها souris B ولات immunisée à travers la sérothérapie, d'accord. يعني فما انتقال نتاع l'immunité من A souris A لسouris B. تو آخر حاجة باش نحكيو عليها اللي هي la diversité. تو كي ندخلو للكور معناها فما injection d'un antigène X. هذا il va déclencher une réponse immunitaire par la synthèse des anticorps anti-X. Les anticorps هما كنا يتفاعلوا ضد les antigènes هكا ولا باش يدافعوا على الأورغانيزم. دونك وقت اللي تبدا فما réponse immunitaire بيان سور فما synthèse des anticorps. أما مش أي anticorps يعملوا معناها يصيرلو synthèse، يصير synthèse تاع des anticorps خاصين بالانتيجين اللي دخل. خاطر هي احنا اللي نحكيو عليها تو نحكيو على l'immunité spécifique هكا ولا معناها لازم تكون فما برودكسيون دي زانتيكور خاصين بالانتيجين اللي يمشي يدخل للدم. واشاك فوا كيك مثلا لانجيكسيون دان انتيجين Y déclenche une réponse immunitaire par la synthèse des anticorps anti Y etc. معناها ديما كيك ديما يدخل الانتيجين للدم تصير برودكسيون تاع انتيكور ضد الانتيجين هذيك. Les anticorps synthétisés sont différents puisque les antigènes sont différents et puisque la réponse immunitaire est spécifique. Donc la réponse immunitaire est caractérisée par une diversité، يعني تتميز بالتنوع معناها نتاع la production des anticorps etc.